صحابہ فرمیندن، سئیں دا قد درمیانہ ہا۔ اساں وݙے وݙے قد آلے، او ہر کہیں کوں سئیں دا قد اچا نظر۔ ولا جو نبی سئیں ٹرن ہا، اساں بھڄ بھڄ ساہ چڑھ ویندا، سئیں ٹردے وقار نال، پیار نال، رعب نال، اساں پڄ نہیں سے سڳدے۔ اخیر پچھدے ہاسے، سئیں ٹردے تاں آہستہ وے، اساں تاں نوجوان بھڄ بھڄ تے۔ سئیں فرمائے، جیلے میں محمد عربی زمین تے ٹرداں، زمین کوں پتہ لڳدے میݙے اتے ختم نبوت دے قدم آندے پئے۔ اے لپٹ سپٹ تے میݙے قدمیں تلوں آندی ہے، میݙے اتے قدم آ ونڄن، قدم آ، تساں میݙی رفتار دا مقابلہ نہیں کر سڳدے۔ پچھے ہݨ او ٻڈھڑی تے ڳنڈھڑی چئی ویندے ختم نبوت۔ دس اطہر انور عنبر، خطیب پاکستان، مولانا حقانی صاحب ڳنڈھڑی پچائی آ فلاں، ایویں ڳالھ ہے۔ ساݙے نبی ایہو تہاݙے سامݨے۔ بھلا ٻڈھڑیاں جیڑھیاں ہن، ناراض نہ تھیون، نسوار والے ہوندے۔ اڄݨ چنݨ پیر دے میلے تے گھیلی ویندن کوارے پرنیاں۔ اوں جو آکھے نانی اماں پھٹی وکی کائنی، کرایہ ہے کوئی نہ، ہݨ میلے تے ڄلݨے، دربار دا میلہ ہے، خیر پور عرس ݙیکھݨے ونڄݨے۔ پھٹی تاں ہے کوئی نہ، یا اݙے ونڄݨے چشتیاں یا چنݨ پیر، کرایہ کوئی نہیں۔ اڄ گھڑی بس کرایہ کائنی۔ ساݙے جوان ٹرالیاں گھن آئن، میراثی وی نال، نتھو پھتو۔ ہوندے تاں نتھو پھتو ہن عرس میلے آلے۔ مولانا حافظ قاری ہو، اے ٻڈھڑی تخت چاہیے۔ او نبی سئیں کوں ٻڈھڑی آہدی، ابا، نبی سئیں کوں، تیݙی تاں رفتار تیز ہے، توں تاں جوانی آلا ہیں، میں ٻڈھڑی ہاں۔ نبی سئیں، میݙا سامان قیمتی، تساں او بھکا تے مارو۔ ہݨ کہیں ٻڈھڑی کوں آکھو سڑک تے آوے تاں سہی نا، آپ لبھسی نہ سامان لبھسی۔ چل، بس، کیجھا ساݙا نبی ہے۔ ایمان نال کیجھا ساݙا سوہݨا محمد عربی ہے۔ فرمائے نے، اماں، اگر توں ترٹ ویندی میݙے ٹرݨ کنوں، میݙی جوانی دی رفتار ہے، ایویں کر، پچھوں میݙے کرتے کوں پکڑی آ۔ ہݨ ݙسا، جئیں ٻڈھڑی سئیں دے کرتے کوں پکڑے، او جہنم وچ ویسی؟ پچھو جامی صاحب کوں، ہݨ میݙی ڳالھ ٻئے پاسے پھر ڳئی۔ جیڑھے ویلے نبی سئیں ہجرت تے ویندے پئے ہن، او مولانا صاحب، تے ابو بکر صدیق کوں ترے دفعہ فرمائے نے، صدیق بکھ لڳی ہے محمد۔ ابو بکر آہدے، میں تہاکوں کیویں ݙساواں، میݙا ہاں چریندا ہا۔ میں آہداں، میݙا ٻوٹے تھی ونڄن، محمد عربی کوں کھاوݨ پیوݨ دی شے مل ونڄے۔ پاݨی مک ڳیا، پہاڑیں دا سفر آ، ٻئے رستے ہن، پچھوں پولیس ہے، سی I D ہے۔ سݨیا کر، میں ٻڈھڑی کنوں ڳالھ یاد آ ڳئی ہے۔ رستے چ گھر کھڑا ہا تے نبی سئیں فرمائے، صدیقہ، کتنے میلیں بعد گھر آ ڳئے، اڳوں ٹردے نسے، کئی شے کھاسوں پیسوں تاں۔ جے ابو بکر صدیق آہدے، ونڄ دروازے تے، السلام علیک اہل البیت، کیجھا خوش نصیب دروازہ۔ مکہ مدینہ دے درمیان پہاڑ دا گھر ہے، سادہ جیہا۔ دیر بعد اندروں جواب ہے، وعلیکم السلام، اہلا سہلا مرحبا، ٻڈھڑی۔ اللہ دا، اے تاں ناں ݙسا ݙیسن، ام معبد۔ خاوند دا ناں ابو معبد۔ نکلی آئی ہے، ٻڈھیپے چ ݙوہائیں جوانیں کوں ݙٹھس، ݙاڑھی پٹکے آلیں کوں۔ ݙٹھس، ݙٹھس۔ نبی سئیں فرمائے، اینکوں آکھ ساکوں بکھ لڳی ہے۔ پاݨی وی مشکیزے اچ ختم تھی ڳئے۔ ݙوجھا تریجھا ݙینہہ ہے، پہاڑیں دا سفر ہے، روٹی کائنی۔ سݨی نہیں وے ٻیٹھے؟ ٻڈھڑی روندی وی ہے تے بھڄدی وی ہے، آہدی ہے، رستے تے ساݙا گھر ہے، ٻہوں ساری مہمان نوازی کریندے آئے۔ میں زندگی وچ ایجھے حسین مہمان ݙٹھے ہی کوئی نہیں۔ اے جیڑھے ݙاچی آلے ہن، روندی ہے، میݙے گھر اچ کئی شے کائنی۔ نبی سئیں فرمائے، صدیق، اڳوں تے ونڄݨا نہیں، گھر تاں ہے، پتہ نہیں کݙاں آبادی آوے۔ حاجیں کنوں پچھو، مکہ مدینہ ہݨ وی ویندن کار، جتھاں ہوٹل ملدے ساہ والا، جیڑھا کجھ رز سݙیندن چاولیں کوں عربی، رز۔ مولانا صاحب پھکے چاول ہی پیتی ویندن۔ ملی جو ہوٹل تے ایہو کجھ ہے۔ سݨی کن وے ٻیٹھے؟ نبی سئیں فرمائے، صدیق، اوں آکھیا جی ٻڈھڑی آہدی ہے، کئی شے کائنی، صرف پیوݨ دا پاݨی ہے۔ سئیں فرمائے، پاݨی تاں ملیا، بکھ جو لڳی ہے۔ ول آپ نبی سئیں گھر وچ، کیجھا خوش نصیب گھر ہے، جیں وچ محمد عربی دی نظر ہے۔ ٻڈھڑی ٻکری پئی ہئی، مائی وی ٻڈھڑی، ٻکری وی۔ سئیں فرمائے، اینکوں آکھ اجازت ݙئیں، ٻکری دا کھیر پیوݨے آئے۔ بکھ لڳی ہے، اوں آکھے قربان تھیواں، اے ٹرݨ پھرݨ دی کائنی، لاچار ہے، نہ کھیر ݙیوݨ دی، نہ پھل ݙیوݨ۔ سئیں فرمایا، توں اجازت تاں ݙے۔ او سوچے کیجھے مہمان۔ اے منڈی جانوراں دی لڳسی، مونڈھے لا تے ویسوں، اے ٻکری کوں ٹرݨ دی کائنی۔ لیکن اے ساݙا نبی ہے۔ فرمایا، اجازت ݙے۔ اوں آکھیا، اجازت ہے جو کئی شے نہ پئی ہے، شودی ختم، ٻکرے ٹرݨ پھرݨ دی کائنی۔ سݨیا کائنوے؟ سئیں بسم اللہ پڑھ تے ہتھ پھیرے، ٻکری وچ جوانی آ ڳئی ہے۔ سئیں فرمائے، برتن چا آ۔ حیران تھی ڳئے، ٻکری آباد تھی ڳئی ہے، کھیر مکدا نہیں۔ سݨی کائنوے ٻیٹھے، اے ساݙا نبی ہے۔ کھیر مکدا نہیں۔ نبی سئیں جیڑھے ویلے فارغ تھین، تھوڑا جیہا کھیر بھری ڳن پیالے وچ، رستے وچ پیسوں، پاݨی وی بھری ڳن۔ اوں آکھیا، میکوں تعارف تاں کراؤ، تساں کون ہو؟ سئیں فرمایا، پچھوں پولیس ہے کفر دی، سی I D دی، ݙساوݨ دی اجازت کائنی۔ اوں آکھیا، میں نہ ݙسیساں۔ سئیں فرمایا، اے میݙا ابو بکر صدیق ہے، میں محمد رسول اللہ۔ اے کتاب رکھیں، پڑھو۔ اے پکڑ۔ خاوند دا ناں ابو معبد ہے۔ شام کوں جو ٻکریاں چرا تے گھر ولے، پاݨی وی بھری آندا، سبزی وی، ٻکریاں۔ شام کوں جو ولے، ݙٹھس گھر وچ انقلاب آیا کھڑے۔ حالات بدلے کھڑن، پرے کنوں خوشبو مہکدی کھڑی ہے۔ ݙٹھس تاں اے ٻکریاں بعد اچ آئن، جیڑھے برتن ݙیہدے کھیر ہے۔ گھر والی کنوں پچھیس، اے ٻکری کیویں میکوں سنڄاݨ نہیں آندی، اوہا ہے یا تبدیل کیتی؟ اوں آکھیا اوہا ہے۔ او نوجوانو، مسلمانو، بیبیاں، اللہ دی قسم ہے، اڳے وی رات کوں گھر وچ حال حوال تھیندے ہن، ٻکریں دے، کھیر دے۔ او رات ایجھی ہئی، ساری رات ٻڈھڑی حسن محمد دی تصویر چھکیندی رہی ہے۔ ایمان نال، میں سی مزہ آئی۔ ستے کائنی ساری رات، شبلی نعمانی قسم چا تے لکھے۔ ساری رات ٻال ہی جاڳدے رہ ڳئے۔ ٻڈھڑی آکھے، ایویں ݙاڑھی مبارک ہئی، ایویں چہرہ انور ہا، ایویں پٹکا مبارک ہا، ہک چندر ہا، ٻیا سورج ہا۔ ݙو مسافر ہن، ݙو مہاجر ہن، ایہو ناں ہے۔ اے تساں پڑھو۔ اوں ݙینہہ انہیں کلمہ ہی پڑھ گھدے تے ٻڈھڑی آکھے، میکوں انہیں مہمانیں کوں ݙیکھݨ دے بعد سکون کائنی، میں مدینے ویساں۔ مدینے پہنچیے۔ نبی سئیں کوں، سئیں فرمایا، اوہا ہی؟ اوں آکھیا، ام معبد آ سئیں، جݙاں دے تساں آئے ہو، ساکوں گھر اچ سکون کوئی نہیں۔ اتھائیں ٻکریاں، اتھائیں گھر بݨائے نے، مسجد نبوی کنوں ٻاہروں پہاڑ اچ گھر بݨائے نے۔ ہر جمعہ ٻڈھڑی آندی ہئی، عصر دے بعد نبی سئیں سپیشل اوکوں ٹائم ݙیندے ہن۔ ام معبد ول اکھیں کنوں معذور تھی ڳئی ہے۔ سئیں فرمایا، میں محمد عربی تیکوں اجازت ݙینداں، پہاڑی رستہ ہے، ہݨ تیکوں معاف ہے، جمعہ پڑھݨ توں نہ آئی کر۔ اوں آکھیا، سئیں اکھیں کنوں وی معذور تھی ڳئی ہاں، دید گھٹ ڳئی ہے۔ سئیں فرمایا، اوں آکھیا، سئیں میں تیݙے دیدار واسطے وطن چھوڑیا، کتھوں آیوم، ول کیویں جمعہ دی ملاقات ضروری ہے۔ سئیں فرمایا، توں نہ آئی کر، میں محمد عربی جمعہ پڑھا تے تیݙے گھر۔ ہک چادر رکھی کھڑے، ایں چادر تے محمد عربی ٻہسن۔ ایویں سمجھو جیویں تہاݙی گوگلوں دی سبزی ہے، ایجھی سبزی ہئی عرب دی، کوئی زیتون، بس ایویں ساڳ جو دی روٹی بݨا تے رکھدی ہئی، اے روٹی محمد عربی کھاسن۔ نبی سئیں اوندی جھونپڑی وچ ٻہہ تے روٹی وی کھاندے ہن تے فرمیندے ہن، مدینے دی ٻکری دے گوشت وچ او مزہ نہیں جیڑھا تئیں ٻڈھڑی دے گھر دے سالن وچ لطف ہے۔ ولا سئیں ول آندے ہن، ول سارا ہفتہ او آہدی ہئی، سوہݨے محمد عربی دی دیدار، گفتار نال میݙا ہفتہ گزرے۔ جیڑھے ویلے نبی سئیں فوت تھین، اوندے بعد اوکوں پتہ نہیں لڳا، بالکل ٻڈھیپا، معذور ہا۔ ابوبکر صدیق دی ترے ݙینہہ خلافت دی بیعت تھیندی رہی ہے۔ پہلا جمعہ سئیں دے منبر محراب پڑھا تے ابوبکر آکھیا، عمر فاروق آؤ ہݨ اوویں ہوں ٹائم ݙیوݨے جیویں ٻڈھڑی دے دروازے تے محمد۔ ٻڈھڑیاں عورتاں بڑیاں سیاݨیاں ہوندین۔ دروازہ کھڑکائے نے، اندروں جواب نہیں آیا، خاموش رہی ہے۔ پوترے اڄݨ شہر اچ ودے ہن، پتہ نہیں لڳا، کلھی آئی۔ ول دروازہ کھڑکائے نے، ول دروازہ کھڑکائے نے۔ اوں آکھے، من بالباب، من دق الباب؟ فرمایا، انا ابو بکر الصدیق۔ آکھیس، میں کونڈے کھڑکاوݨ کنوں سمجھ ڳئی ہاں، کوئی ٻی شخصیت ہے۔ آکھیس، نبی سئیں کتھاں ہن؟ ہݨ ہی ڳالھ دے اندر صدیق رو پئے، صحابہ رو رو تے دروازے تے ٻہہ ڳئے۔ نبی سئیں دنیا دے جہان کنوں قبر والے جہان۔ اوں آکھے، میکوں کیوں نوے ݙسایا؟ انہیں آکھیا، افراتفری ہئی، سئیں دی وفات دا صدمہ ہا، ٻہوں مجمع ہا، ٻہوں مسئلہ ہا، اطلاع نسے ݙتی۔ سئیں دنیا والے جہان کنوں قبر والے جہان اچ چلے ڳئے۔ ٻڈھڑی آکھے، میں معافی منگدی ہاں، میݙے حواس جواب ݙے ڳئے، میں تہاݙی خدمت نہ کر سڳدی۔ چلے ونڄو تساں، مہربانی، معاف کرائے۔ سویرے پتہ لڳے، ساری رات روندے روندے فراق محمد اچ ٻڈھڑی دا جنازہ وی ابوبکر صدیق ونڄ پڑھائے۔ ڳالھ اتھوں چل پئی۔ اے ساݙا نبی ہے، ایویں کلمہ پہنچے گھریں تک۔ سامݨے وستی آ ڳئی ہے، 2 میل سفر تقریباً۔ کیا خوش نصیب ٻڈھڑی ہے جیں دی ڳنڈھڑی سامان دی محمد عربی۔ آکھیے سے ٻکریاں ودے چریندن، اے میݙے رشتہ دار ہن، میکوں پہچاݨدن، تیݙی مہربانی، بس سامان رکھ چا، تیݙی بڑی مہربانی، لیکن ایجھا اخلاق والا سوہݨا میں ݙٹھا ہی کائنی، سݨیا کائنی۔ نبی سئیں فرمایا، سامان تیݙا پڄ ڳئے؟ اوں آکھیا، بالکل۔ سئیں فرمایا، اجازت؟ آکھیس، کوئی نہ، ہݨ میکوں تعارف تاں کرا اپݨا۔ سئیں فرمایا، تاں بڑی خطرناک ڳالھ ہے، چھوڑ توں۔ نہ سئیں، میکوں ݙساؤ، میں ایویں کائنا چھوڑیساں، میݙی تساں اتنی محنت کیتی ہے، وزن چاتے، میݙے رشتہ دار ہن، کجھ میں دعوت کریساں، ݙساؤ۔ سئیں فرمایا، جے اعتماد چا کریں، جیں کوں جادوگر آہدی آئی ہیں، جیں کوں جیڑھا کجھ آہدی ڳئی ہیں، اوہو انا محمد رسول اللہ صلی اللہ۔ اے ہݨ علماء کنوں پچھو کہ معاف کریں، میکوں پتہ نہ، ݙیکھݨ ٻیا ہے، سݨݨ ٻیا ہے۔ رشتہ داریں کوں سݙے، سارے کلمہ پڑھو، بیعت کرو، زیارت کرو۔ آکھے، سئیں، میں او رشتہ داریں کوں آہدی ہاں، ولا میݙی ڳنڈھڑی چئی ڄول تے ول میکوں کعبے پڄا۔ رہساں وی تیݙی نوکری وچ، مرساں وی تیݙی نوکری وچ۔ ہݨ میݙے تاں بیان ہی پتہ تاں لڳدا نہیں، کتھاں میں ڳالھ پہنچا ݙتی ہے۔ ڳالھ اے پیا کریندم، ابا، اللہ دی یاری ݙیکھو، ساݙے نبی سئیں کوں حکم ہے، سئیں تیݙے ابوبکر صدیق کوں تاں سارے بیان کریسن، مصطفیٰ دا صدیق، میں خدا دا صدیق ہاں، توں پڑھ۔ تیݙا صدیق کیڑھا؟ انہ کا، اتھوں ڳالھ چلی آئی۔ ڳالھ اتھوں چلی آئی۔ انہ کان صدیقا نبیا۔ ڳالھ کوں سمجھو۔ نبی بعد وچ، صدیق، تصدیق پہلے کیتی اس، نبوت دا تاج بعد وچ پوائے۔ اتھے ہی تاں اللہ نوری فرشتے تے فخر کیتے، آہدا وے آدم کوں پیدا نہ کر۔ او ݙیکھو پیو ہے، پتر ہے، میں رب واسطے رشتہ مکدا پئے، پیو کوں کھڑا ݙے، اذ قال لابیہ، بابا سئیاں اب ضرور ہیں، لیکن میں سب کوں چھوڑ سڳداں، اب کوں چھوڑ سڳداں، رب کوں نہیں چھوڑ سڳدا۔ اذ قال لابیہ یا ابت لم تعبد ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ بابا سئیاں، جھیڑا رب دا ہے، رب نال میݙی یاری ہے۔ توں میݙا پیو ہیں، پیو کوں چھوڑ سڳداں، رب کوں؟ ولا جملہ سݨو، عطا اللہ شاہ بخاری دا۔ شاہ صاحب اتنے قربانی دے مہینے وعظ کریندے ہن، فرمیندے ہن، رب کی یاری کو دیکھو، ہمارے ابا نے یاری لگائی، توڑ نبھائی۔ شاہ صاحب فرمائے، دیکھو، جب خود بیٹے تھے، باپ کو چھوڑا، رب کو، رب کو۔ جب خود باپ بنے، بیٹے کی گردن پہ چھری رکھ دی۔ ہݨ پچھو جلے قربانی کریسو تساں، ابے دی یاد ہے، ایمان نال فرشتے دا چیخاں نکل ڳیا۔ شیطان بھڄدا پیا۔ ایجھا منظر اساں ݙٹھا ہی کوئی نہیں۔ او اماں ہار سنگار کر تے بھیڄے، اے پتر ہے، پہاڑ پھٹݨ پئے ڳئے، ایجھے پتر دی گردن تے چھری۔ ابراہیم علیہ السلام فرمایا، تہاکوں کیا پتہ اللہ دی یاری دا، پتر وݙا نہیں۔ اللہ اکبر۔ اے تکبیراں شروع تھی ویسن۔ اللہ اکبر، آکھو جا۔ لا الہ الا اللہ، واللہ اکبر، اللہ اکبر۔ ذبح تھیوݨ والے اسماعیل علیہ السلام فرمائے، تساں نہ پریشان تھیوو، میݙے پیو تے رب دی یاری ہے، اگر میں اللہ دی محبت وچ قبول تھی ونڄاں، وللہ الحمد، وللہ الحمد۔ بس سݨی تاں ٻیٹھے ویجو، ابراہیم علیہ السلام کتی زور لائے۔ نہ، نہ، ہݨ سارے بندے میکوں جواب ݙیو۔ ابراہیم علیہ السلام جیڑھے چھری چلیندے ٻیٹھے ہن، ایہو نیت وچ آدمی کوں چھوڑ ݙیساں، بچ ویساں۔ ٻولو میاں، ایہا نیت ہے۔ اسماعیل علیہ السلام دی ایہا نیت ہے۔ ولا زور لائے نے، اکھیں بند کر تے، شاید قربانی قبول نہ تھئی، اللہ ناراض تھی ڳیا۔ ول جو اکھیں کھولے نے، چھری چل ڳئی ہے، گردن ذبح، خوش تھی ڳئے، گردن کٹ ڳئی، خواب پورا تھیا۔ ول ݙیکھن تاں دنبہ ذبح تھیا۔ وت قرآن وچ ابراہیم علیہ السلام ول پریشان، اللہ سئیں اے تاں امتحان تے امتحان۔ میں جیڑھلے گھن آیا اسماعیل تے کلھا، میں آ مرغی کوئی نہ آئی، نہ پا ککڑ کوئی نہ آئی، کوئی شے نہ، اے دنبہ کتھوں آ ڳیا؟ وت تیاری کیتی نے، میں کوں وت ذبح کرنا، اے شاید کوئی اللہ دی بے نیازی، کوئی مسئلہ آ ڳئے۔ بس وت جو پریشان تھی ونڄ، پچھے حکم آ ڳئے، ونادیناہ، او میرا یار پریشان نہ تھی، وفدیناہ بذبح عظیم۔ قد صدقت الرؤیا انا کذالک نجزی المحسنین۔ سوہݨا، میکوں پتہ ہے تیکوں اسماعیل پیارا ہے، میں تاں دل دے جذبے دا مطالعہ کرݨا۔ مبارک ہووی، تیݙا خواب وی سچا تے یاری وی پکی۔ قرآن آہدے فرشتے تے اتھائیں اللہ فخر کیتے، او ݙیکھ، او ابا ہے، او پتر ہے۔ نہ ہݨ سارے تھوڑا تھوڑا، فرشتے دا ابا ہے۔ جیڑھے ٻولے تو فرشتے دا ابا ہے، مکان سامان دی مجبوری ہے، فرشتے دا پتر ہے۔ اللہ فرمائے، خون دے رشتے کوں قربان کر تے کھڑا آہدے، یا أبت إني قد جاءني من العلم ما لم يأتك فاتبعني أهدك صراطا سويا۔ پیو آہدے، میں تیݙا پیو ہاں، توں میݙا پتر ہیں، کیویں ٻلیندا کھڑیں؟ آکھیس، رشتے وچ حسب نسب وچ میݙا بابا ہیں، لیکن علم دی روشنی ہے، تیکوں میݙے پچھوں ٹرݨا پوسی۔ يا أبت إني أخاف أن يمسك عذاب من الرحمن۔ تہاکوں پتہ ہے، جیلے ابا ناراض تھیوے، وݙی دھمکی ہے ݙیندے، مکان کنوں نکل ونڄ، سامان چھوڑ، بیوی ٻچے کوں گھن نکل ونڄ، میں تیݙا پیو ہاں۔ ابا کھڑا آہدے، لئن لم تنته لأرجمنك واهجرني مليا۔ میں پتھر مار مار تے کڈھ ݙیساں، یا کوئی نہیں سی آکھیا میں نبی ہاں، میں رسول ہاں، کیویں کھڑا ٻلیندا؟ نہ آکھے سلام علیک۔ ویندے پیوں بابا، وطن بابل چھڑیندے پیوں، رب دی توحید نہ چھڑیساں۔ جتنا سا سأستغفر لك ربي، ربي، ربي إنه كان بي حفيا۔ میں جتھ ویساں تیݙے واسطے دعا منگساں، دعا میں منگساں قبول کرݨ والا۔ جلدی ٻولو، ہدایت ݙیوݨ والا۔ پچھے سݨدے کائنی ٻیٹھے، 15 دعائیں قرآن وچ کھڑے ہن، 15 دعائیں۔ 14 دعائیں او ہن، ابا ابراہیم منگدا ڳئے، اللہ ݙیندا ڳئے۔ 15ویں دعا کھڑی ہے، رو رو تے یاری وی ہے تے دعا منگدے پئے، اللہ سئیاں مہربانی کر۔ سݨی ٻیٹھے وے تساں، وݙے جلسے خیر لوگ سݨاندے وے، اللہ کرے ساری زندگی قرآن تے نبیاں دی شان۔ سݨی تاں ٻیٹھے وے، ایہا دعا ہے، واغفر لأبي۔ اللہ سئیاں، عام عام لوگاں دے، قوماں دے لوگ کلمہ پڑھ تے میݙے صحابہ، او میݙے نال ہوسن، پیو میݙا جہنم وچ۔ واغفر لأبي إنه كان من الضالين۔ ولا تخزني يوم يبعثون، يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم۔ پیو میݙا جہنم وچ، میکوں شرمساری تھیسی، میݙا ابا ہے۔ اتوں جواب ہے، یاری اپݨی جا تے، رب دی غیرت اپݨی جا تے۔ ما كان للنبي والذين آمنوا، حافظ قاری پڑھو نا، والذين، ایندا ترجمہ کیا ہے؟ ایندا ترجمہ ایویں جیویں تساں خیر پور والے کوئی وݙا بندہ ڳالھ کرے، پچھے تساں آہدے ہائیں سے، تائیں جو اے ڳالھ کیتی ہے، تیکوں ٹھاندی ہئی؟ ڳالھ کوں سمجھو، تیکوں اے کیا آکھی، تیکوں ٹھاندی ہئی؟ اللہ فرمائے، نبی تے ایمان والے کوں ٹھاندی کائنی جو مشرک واسطے دعا۔ یار، اللہ تاں سہی، مشرک واسطے، شرک بدعت والے واسطے دعا دی اجازت۔ تہاݙا میں پتہ ہے، تساں تاں امریکہ واسطے دعا ٻیٹھے، امریکہ کوں ہدایت۔ تساں اللہ کنوں زیادہ خیر خواہ وے شاید امت مخلوق۔ اللہ فرمائے، جیں زندگی شرک و بدعت تے گزاری ہے، ضد کیتی ہے، اوندے واسطے دعا دے ݙو لفظ آکھݨ دی اجازت۔ میاں اللہ، میں ڳالھ ختم کراں۔ جی؟ آکھو تاں سہی۔ اجازت؟ سنو مجھے تو، میں ہݨ قاری صدیق کوں آکھم، قاری رمضان کوں آکھم، قل خوانیاں ڳولو۔ تے کٹھے سارے مولوی رل تے، بھاویں کوئی ملنگ مر ڳئے، بھاویں کوئی ایس پی ہے، بھاویں کوئی مشرک ہے، توں میکوں پڑھدا ݙیکھیں قل خوانی۔ اے تاں سیزن ہے ساݙا، خدا دے بندے۔ لمبے لمبے ہتھ کر تے دعا، بس مولوی صاحب دعا منگو، سستی دعا ہے، پر اللہ نبی کوں آکھے، نبی تے ایمان والے کوں۔ تساں آلے سو کہنا ڳالھ تاں اوکھی ہے، برادری دا معاملہ ہے۔ میں آپ قل خوانیاں پڑھدا، سݙیندے نہیں وے۔ ختم شتم سب سکھی ودا۔ 11 وڄے۔ جامی صاحب، اے کوئی 11 وڄے وحی آئی ہے۔ 11 وڄے، پتہ نہیں اے کیڑھے 11، مطلب 12 وڄے۔ اللہ فرمائے، نہیں، اے میݙے حق دا معاملہ ہے۔ توں اپݨے حق تے جان ݙے ݙینی، گولی مار ݙینی، میݙی زمین ہے، میݙا پلاٹ ہے، میݙے پیو دی ملکیت ہے، تیں میݙی توحید کوں سٹیل دا لوٹا سمجھے؟ وݙا خیر خواہ توں امت دا، کچھ نہ کہو کسی کو، کیوں؟ تیکوں رب دی قہاری تے غیرت دا پتہ کوئی نہیں۔ ہݨ تساں تھکے ٻیٹھو ٹائم which, تساں قرآن دے جلسے چ آئے ٻیٹھو، قرآن کوں چندہ ݙتی ٻیٹھو، قرآن کنوں پچھو ہاں، اللہ نبیاں کوں تڑپا تے رکھ ݙتے۔ یعقوب علیہ السلام جیہا نبی، خدا دی توحید دا سارا ݙینہہ تبلیغ کرݨ والا، ذرا جئی ڳالھ اللہ برداشت نہیں کیتی۔ کعبے دے رب دی قسم، دنیا دا کوئی شیشہ اتنا نازک نہیں جتنی رب دی ذات نازک ہے۔ اے سݨے ٻیٹھے یعقوب علیہ السلام، یعقوب علیہ السلام نماز کھڑے پڑھدے ہن تے یوسف کوں پیاس لڳی ہے۔ تے یوسف، ساݙے ٻال سوہݨے ہن، یوسف دا حسن، اوں پاݨی منگے، کھیر منگے، نبی دی نماز ہے۔ یعقوب علیہ السلام 1 منٹ، زیادہ کائنی، 1 منٹ، فرمائے، اوہو، میݙا یوسف رو پئے پاݨی تے کھیر واسطے، میں نماز ہے۔ اللہ فرمایا، ہائیں، توں میݙا یار ہیں، میݙی نماز ہے، میں تیری طرف متوجہ، توں یوسف۔ ہݨ یوسف، نہ تساں ݙسو، گناہ ہے، اے گناہ ہے۔ انسان ہے، اولاد دا معاملہ۔ اللہ فرمایا، ڳالھ سݨ، میں تیکوں وݙا عہدہ ݙتے نبوت دا، توں ہݨ میݙی حاضری اچ، میں رب تیݙی توجہ ہے، توں میݙے دی۔ ہݨ یوسف، ہݨ میں 40 سال تیکوں یوسف ݙکھیساں کائنا، کلھے ٻلہا تے اپݨی عبادت کریساں۔ اے علماء ٻیٹھن پچھے، توں میݙی توحید دا مبلغ ہے۔ ہݨ کیا یوسف؟ نماز اچ یوسف، تساں خیال کرے مطلب نماز پھٹی دا حساب نہ کرو۔ ایمان نال میکوں ہک بندے آکھے، مولوی صاحب، میں کہیا جی، اوکوں پتہ کائنی، میں حقانی ہاں، ولا پریشان۔ اگر اللہ دی قسم، جݙاں میری دکان دا حساب چک ونڄے نا، پیسے بھل ونڄے، نماز کھڑا ہوندا، چابیاں یاد آ ونڄے۔ تہاݙی ڳالھ ہی الاؤ ٻیٹھے، اے کیجھی نماز ہے؟ یوسف علیہ السلام شیشہ چاتے، اے گناہ کائنی ابا، لیکن یاری دی ڳالھ ہے۔ یاری وچ تھوڑی تھوڑی ڳالھ برداشت نہیں۔ شیشہ چاتے نے، فرمائے نے، اچھا، اے ہݨ میکوں پتہ لڳے، میں سوہݨا تاں ہاں۔ کیا آکھے نے؟ اے کوئی گناہ ہے؟ لوک جو منتاں کریندے ہن تے عورتاں دھکے کھاندے ہن، پیو میݙے کوں یوسف ݙکھا، یوسف ݙکھا۔ واقعی میں، اللہ فرمایا، ہائیں، توں سوہݨا ہیں، اے کوئی گناہ ہے؟ یوسف فرمایا، واقعی تاں شیشہ ہی شرمسار تھیندے، میں تاں اتنا حسین ہاں۔ اللہ فرمایا، ہیں چہرے تے تھپڑ نہ مراواں، میکوں رب ہی نہ آکھ۔ تیکوں ولا سبق یاد ݙیویساں، توں سوہݨا نہیں وی، تیݙے بݨاوݨ والے دی محنت ہے۔ سئیں، تساں ہݨ خیال کرائے، سیاسی حضرات آہدن، میں کسے کوئی عقیدہ، اوہ مولوی صاحب، سیاسی لوگ۔ اللہ دا، ساݙا کوئی مذہب، بد مذہب ساݙے لیڈر ہے۔ علامہ اقبال آکھ ڳیا، قوم مذہب سے ہے، قوم مذہب سے ہے، مذہب جو نہیں تم بھی نہیں، جذب باہم جو نہیں تو محفل انجم بھی نہیں۔ ہݨ تاں خیال کر، مطلب میݙا وعظ سݨ تے کل خانیاں نہ کرو، میں آپ کوں لیندا ودا۔ ختم وغیرہ ہر شے ٹھیک ہے، بس اے پاکستان ہے۔ دعائی وی منگی ہو جائے واسطے۔ اللہ نبی کوں آکھے، بھاویں تیݙا پیو ہے، توں تیݙی میݙی یاری ہے، خیال کریں، ولا ایندے واسطے دعائی نہ منگی۔ ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين۔ اے میں رب دے حق دا معاملہ ضد کیتی ہے، میݙے مقابلے اچ یا رسول اللہ، یا رسول، یا علی، یا غوث الاعظم، اے روزانہ میݙے حق کوں تقسیم کریندا رہ ڳئے نبیاں ولیاں تے، میݙی توحید دی خیانت کیتی ہے۔ خبردار، جے تیں دعا منگی خطرہ یاری وچ فرق نہ آ ونڄے۔ آکھو اللہ بے نیاز ہے، آکھو بے نیاز ہے۔ ہیں واسطے اللہ ایمان والے کوں روزانہ قرآن وچ کھڑا ݙے، او ایمان والے جوانو بیبیاں، ارکعوا واسجدوا واعبدوا۔ رکوع عبادت ہے کہیں دی، سجدہ وݙی عبادت ہے کہیں دی۔ اے تاں دیوبند دے جلسہ سارے نہیں ٻولیندے نا۔ میݙے مقابلے مولوی صاحب آندن، اے ہݨ جامی صاحب تہاکوں ݙسا ݙیسن۔ کئی چشتی، کئی مشتی، کئی وت سیالوی، کئی دجالوی۔ او میں پٹ پٹ تے وینداں، او آہدے، اوئے ٹھیک آکھیا سی، ایں ٹھیک آکھیا۔ ڳالھ ایں کوں کیا پتہ، سجدہ کئی قسم ہے۔ آکھو تاں کیا آکھیا؟ ہک تعظیم دا، ٻیا تکریم دا، ہک قسم بݨیندا ویندے تے قوم دے ایمان کوں لٹیندا ویندے۔ سجدہ صرف کہیں دا ہے؟ انہیں علماء کولوں پچھو، ولا ڳالھ آ ویندی ہے۔ صحابہ تبلیغ کر تے واپس آئے، نبی سئیں فرمائے، سݨاؤ حال۔ انہاں آکھیا، کلمہ پڑھایوں، لوگوں کوں دین سکھایوں، باقی ہک ڳالھ ہے، جئیں قبیلے دے سردار کوں دعوت ݙیوݨ ڳیوں، اسلام دین، انہیں دا قانون ہا، انہیں دی قوم آندی، سردار کرسی تے ٻیٹھا ہوندا، دیرے اچ۔ ہݨ وی تہاݙے سردار ہن ہر قوم دے، او آ تے اوکوں سجدہ کریندے ہن۔ اللہ تعالیٰ اے حدیث پڑھیندے ٻیٹھن، تہاکوں سویرے پڑھا ݙیسن۔ روضے والے محمد عربی دے فرمان۔ او آ تے سئیں سجدہ کریندے ہن، ساکوں وݙی ریس آئی ہے۔ انت احق ان تسجد لک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ سئیں، تساں سارے بندے ٻولو، عاشق رسول ٻیٹھے ہوئے، سارے محمد عربی کنوں وݙا سردار ہے کوئی دنیا؟ کوئی پیدا تھیسی؟ صحابہ آکھے، ساکوں ریس آئی ہے، تساں وݙے سردار ہو، ساکوں اجازت ݙیو، اساں جݙاں تہاکوں ملوں، اونویں جیویں تعظیم دا پچھو۔ نبی سئیں غصے کنوں، جوش کنوں اٹھی کھڑے، ساݙے نبی سئیں رحمت دو عالم۔ فرمائے نے، تہاکوں پتہ کائے نہیں، میں محمد عربی کعبے جا وطن چھوڑیا تاں ہیں واسطے جو میݙی ختم نبوت وچ کہیں کوں سجدہ، ولے مشہور حدیث ہے، سئیں فرمایا، اگر کوئی گنجائش ہوندی، گنجائش تعظیم، ادب دا سجدہ، تاں میں محمد عربی بیوی کوں آرڈر کراں، جیلے خاوند آوے۔ اللہ او تاں ٻیٹھے، توبہ، تساں مونجھے تھی ڳئے۔ اتنا حق ہے مرد دا عورت تے۔ سئیں فرمایا، اگر کوئی گنجائش ہوندی جھکݨ رکوع سجدے دی، تاں میں محمد عربی اولاد کوں آرڈر کراں ہا۔ اے ہݨ پیو ماء دا حق سݨے وے جلسے۔ اولاد کوں آرڈر کراں، پیو ماء کوں سجدہ کرو۔ لیکن سئیں فرمایا، نہیں، خبردار، واسجدوا للہ۔ سجدہ صرف کہیں دا؟ کیوں؟ اللہ آپ کرا دے، الذی خلقہن۔ او مولانا صاحب، مئی بی بی ماء دے پیٹ اچ کوئی نہ ہاوی میکوں مشورہ ݙیوݨ والا، جے تیری شکل بگاڑ ݙیواں۔ جے میں رب تیݙا اکھیں اتھاں، کن اتھاں، ہتھ پیر تیکوں بلا بݨا تے پیدا کراں، کیا کریں ہا؟ ماء دے پیٹ اچ میں بݨیندا وی رہ ڳیاں، تیکوں کھویندا وی رہ ڳیاں۔ اماں پھٹی چݨدی ہے، اماں بھاویں محنت کریندی ہے، روٹی پکیندی ہے، میں ماء دے پیٹ اچ میں رب تیکوں آرام کرا تے جھولے جھلیندا رہ ڳیاں۔ الذی خلقہن، میݙا حق ای، ان کنتم ایاہ تعبدون۔ اے ہݨ ساݙے جلسے ہن، ولا او رائے ونڈ آلے تہاکوں ولا گھتی ودن۔ اے ول منڈھوں، انہیں دا اپݨا فلسفہ ہے۔ اے ترجمہ کیا کرݨا؟ پڑھو نا، لا الہ الا اللہ۔ ہے؟ اے منڈھوں پاڑ تے رمبا رکھدن جیویں بلڈوزر۔ بس کیا دھکا ݙیوݨے تے کیا منڈھوں ہݨیوں پٹ۔ اے ترجمہ کرݨا، لا الہ الا اللہ، تو کلمہ پڑھا۔ دوستو بزرگو، کلمے کا ترجمہ کیا ہے؟ خالق سے سب کچھ ہونے کا، بولو تو سہی، مخلوق سے کچھ نہ ہونے کا۔ بس اے منڈھوں، تہاکوں جلسے تے نہ ݙسایا ہم جو، بس ولا اے پہلے پہلے آہدن 4 مہینے، ول تساں قابو تھی ٻاہندے، پھٹی دے فصالے ہن، زال ٻال دا معاملہ ہے، ول چلے تے ول آندن۔ ول ایویں ݙیہدن بھئی نہیں پئے ٻولیندے بندے۔ اچھا بھئی 3 روزہ تو، بس 3 روزے تے بندے آ ویندن، جلے ݙیہدن ݙاڈھا قرآن پڑھدے۔ بھئی 2 گھنٹے تو دے دو بستی کا گشت۔ گھنٹے تک گھن لاندے۔ بس چلے تے جیڑھا بندہ ڳیا، ولدے بس خالق سے سب کچھ ہونے کا، مخلوق سے کچھ نہ ہونے کا۔ بس ہݨ بزرگ ٻیٹھن، تہاکوں میں تھکائی ٻیٹھاں۔ اے ابا تہاݙا ایہو ابراہیم خلیل اللہ، تساں بسترا چا تے پیدل جماعت دھکے، بکھ تریہہ، مسجدیں اچ بدعتیں دے دھکے۔ ابا تہاݙا اوہو ہے جئیں چلہ لائے توحید دا بھا دے شعلے ٻہہ۔ کتھاں؟ ہک ہفتہ۔ اے قرآن سامݨے، ہک ہفتہ۔ تے جیڑھی بھا بادشاہ ٻلوائی ہے نمرود، سݨی ٻیٹھے وے تساں، بھا ٻلوائی ہے۔ عورتاں گھر خالی کر ڳئن، جوان چلے ڳئن، بھا اتنی بھا، ولا کوئی جرات نہ کرے بھتے کوں تروڑݨ دی۔ پچھے اے سرکاری بلڈنگ جیڑھی ہوندی ہے نا، بہاولپور ڄلو، ملتان ڄلو، اسلام آباد، فیصل آباد، دبئی اچ ہک بلڈنگ میں ݙٹھی ہے، 80 منزلہ، ہانگ کانگ اچ 105 منزلہ بلڈنگ۔ جتھوں نکلو اوہا نظرے، پچھوں سرکاری بابل دا بنگلہ ہا، پچھے او 4 ݙینہہ بعد جو بھا دے شعلے ختم تھی ڳئن، تلے آ ڳئے۔ پچھے ابا جیڑھا ابراہیم علیہ السلام دا آزر صاحب اچی بلڈنگ تے چڑھ ڳئے۔ پتر تاں سوہݨا ہا، میں رکیندا ہم، پر وہابی جو نکل پیا۔ میں تاں رکیندا رہ ڳیا، رل مل تے گزارو۔ اے ول وی ہک اللہ تے ول بھتے بھن تروڑ تے بس کیا کروں۔ ݙیکھاں پتر پیارے ہوندن، اچی بلڈنگ تے چڑھ تے جو اتے چڑھے، سڑ ڳیا ہوسی کوئی ہݙی کئی شے، اتنی بھا، چوتھا ݙینہہ ہے، اتے چڑھ تے تلے ݙٹھے، ایݙو اوݙو بھا ہے، ادھ اچ ایویں ابراہیم علیہ السلام جیویں ایئر کنڈیشن ہے، کھاندا پیندا پئے۔ لتھا ہے تاں آکھیس نمرود کوں، میں تاں تیݙے مذہب دا، پر نعم الرب رب ابراہیم۔ اگر ایندا رب کوئی وݙا قادر ہے، او تاں ٹھیک ٹھاک ٻیٹھے پیا۔ ہݨ سݨی ٻیٹھے بزرگ، اتھے ہی مولانا عبدالشکور دین پوریا کو رحمۃ اللہ علیہ جلسے تے کٹھے ہوندے ہاسے۔ مولانا فرمیندے ہن، جیلے بھا جوش ݙکھائے تے غصہ ݙکھائے، حدت تے شدت، بھا دے رب نے آرڈر کیتا، یا نار، اے مولانا دین پوری دا وعظ ہے۔ اے مہتمم صاحب شاگرد کوں آرڈر کریندن، اے استاد، اوئے میرا شاگرد، جیویں سردار نوکر کوں آہدے، اللہ ہی پاور نال حکم کیتا، یا نار! دین پوری صاحب فرمیندن، بھا جواب ݙتے، جی پروردگار۔ اللہ فرمائے، ہوش کریں، آندا پئی میرا یار۔ اے دین پوری صاحب دی خطاب ہے۔ وݙے وݙے گھر ساڑے نی، وݙی شوخی ہے تیݙے اندر۔ جے میرے یار دے زلف دے وال کوں سیک لڳا، قیامت تک لوگ چاہ روٹی توں محروم تھی ویسن۔ میں تیݙے شعلے تے حدت ختم کر ݙیساں۔ اے رب ہے، آکھو تاں سہی۔ اے کونی بردا وسلاما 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 علی ابراہیم۔ لیکن ابا، ہدایت کہیں دے ہتھ وچ ہے۔ اے جیڑھا جلسہ تھیندے، بیان تھیندے، سویرے جیندے جندرے مارے ہوئے تالے بند۔ جی ہاں، مولوی تاں رات ٹھیک ہن۔ مولوی، ولا توں ہاں، قرآن پڑھیندے ٹھیک ہے، ساݙے مولوی کائنی، ساݙے تقسیم کیتی کھڑے۔ ڳالھ قرآن دی ہے، کھڑا اتھائیں ہے۔ میں تہاکوں ݙسیندا ٻیٹھاں، اے جیڑھا معجزہ ابراہیم علیہ السلام دے ابے ݙٹھے، فرمائے نے، ݙٹھے میݙا رب کیویں تکڑا ہے، کہ میں بھاہ توں نکل تے آ ڳیا۔ ایویں آکھے، ہاں، ہے تاں صحیح، پر ہݨ اساں جتھاں کھڑوں ول۔ بس۔ ابا، طلب کر تے ٻیٹھے کرو، خدا دی قسم، اے جلسے بڑے نازک ہن۔ تساں بعد وچ آندے وے، پولیس پہلے آ ویندی ہے۔ کیڑھی؟ اللہ دی پولیس، فرشتے۔ ایں واسطے مولانا ابوالکلام آزاد فرمایا کہ پہلا جلسہ محمد عربی نے کیا، صلی اللہ، آپ سٹیج بناتے ہیں، ساؤنڈ، سوہݨے نبی سئیں ادھار تے پیسے چا تے، کجھ بی بی خدیجہ دے پیسے، کجھ ادھار، کجھ قوم کھاوݨ پیوݨ والی ہے۔ پہلے انہیں کوں کھوا پلا، ٹاٹ کر، پچھے نبی سئیں سٹیج کیجھا بݨائے، صفا مروہ۔ پچھے سئیں پہلے آکھے، میں تہاݙا بھتریجا، تہاݙا بھݨیجا، تہاݙا رشتہ دار، لبثت فیکم عمرا من قبلہ، 40 سال میں تہاݙے اچ گزارے، میݙی جوانی تے حسن ݙیکھو، میݙا کردار ݙیکھو۔ جاڳدے ٻیٹھے ہو نا؟ اساں خطیب کیا آہدے ہیں، نیک باتوں پر عمل کرنا تمہارا کام ہے، کہنے والے کو نہ دیکھو۔ الٹا ناراض نہ تھی، جیڑھا شعر بس اچ پڑھے سے، سٹیج تے جا ݙتے، کیوں نہ دیکھو؟ اے نبوی شعبہ خطابت تبلیغ، جتھوں شروع تھئے ساݙے نبی سئیں پہلے فرمایا، پہلے میکوں ݙیکھو، سر توں پیریں تک میکوں ݙیکھو۔ خطابت اور تبلیغ دا معیار کردار ہے، کردار سے افکار بنتے ہیں، قومیں بنتی ہیں۔ سئیں فرمائے، 250، 350 سردار کوں میں سݙی ٻیٹھاں، میں محمد عربی قرضہ چا تے تہاکوں دعوت کر تے جلسہ بݨائے، خرچہ کیتے۔ اگر میں تہاݙی کہیں دھی بھیݨ، کہیں دی عزت، کہیں دا مال، کہیں دا معاملہ ہے تو ٻولو۔ اے ڳالھ آکھݨ آسان ہے قوم وچ، تساں آکھ ݙکھاؤ۔ ٻاہر جلسے کرݨ آسان ہے، برادری وچ کھڑ تے، اے صرف محمد عربی دا کمال ہے۔ فرمایا، میݙے چاچے ٻیٹھن، میݙے رشتہ دار ٻیٹھن، 40 سال میں گزاری کھڑا، 40 سال۔ قرآن آہدے، اتنا سوہݨا نبی ہا تہاݙا، دشمن مجبور تھی ڳئے، آکھن بے عیب ہے، کوئی شکایت کوئی نہیں۔ فرمایا، شکایت کوئی نہیں، تاں پچھے میرا نعرہ ایہو ہے، لا الہ الا اللہ، قولوا لا الہ الا اللہ تفلحوا۔ احمد لاہوری ترجمہ لکھے، تفلحوا، تفلحوا، سارے مولوی پڑھدے، کیا ہے؟ انہیں ترجمہ لکھے، ڄٹ جیڑھا ہل وہیندے، اڳے تاں ݙاند ہن، ٹریکٹر نال زمین دا سینہ چیر تے اوندے وچ بج کوں داخل کریندے۔ پچھے فصل بݨدے، رنگ لڳدے۔ فلاح دا معنی ہے، اللہ ایویں تہاݙے سینے چیر تے اللہ قرآن داخل کریندے۔ ہدایت داخل تھیندی ہے، فلاح پا ویسو۔ ابا، پچھے ابوالکلام آزاد آکھے، جیڑھے ویلے سوہݨے نبی سئیں پہلا جلسہ کھڑے کریندے ہن، جبریل امین کتی ہزار فرشتہ گھن تے محمد عربی دے گن مین، باڈی گارڈ، تے اللہ خود نگرانی کھڑا کریندا۔ میݙے محمد عربی دے بیان اچ اللہ دل دا مطالعہ کھڑا کریندا۔ ذرا ذرا جئیں متھے تے وٹ پٹ، قیامت تک پھڑکا تے جہنم اچ سٹ ݙیساں۔ بھاویں ماراں کھاندا ہویا حبشے دا غلام ہے، محمد عربی دے سامݨے جھولی پھیلا تے ٻیٹھے، اللہ فرمایا، اونکوں بہشت دا سردار بݨا ݙے۔ اللہ ہدایت دا باعث بݨاوے۔ اے جامی صاحب دی تاکید نال تے تہاݙے خلوص نال، ایمان نال میں تہاکوں ٻیٹھا آہداں، میرے بیان دی پوزیشن ہی نہ ہئی تے نہ تہاݙا روح ہا۔ جو میرے ریموٹ کنٹرول ٻیٹھے ملک فاروق تے اطہر شاہ صاحب، تے اے ساݙی اپݨی پارٹی ہے۔ میکوں آہدن، توں ہی ڄل، مقرر کوں پہلے بھیڄ ݙیندن، توں ہی ڄل پیا، ڄل پیا، ولا صرف اے سارے اپݨے معاملات ہن۔ لیکن اللہ دا کرم ہے، انہیں بلوا ݙتے۔ اللہ ہمیشہ صحت ݙیوے، ہمت ݙیوے، مدرسے کوں اللہ ترقی نصیب فرماوے۔ ݙیکھو، مدرسے دی برکت جنہیں نسبت نال ساکوں اے محفلاں نصیب تھیندے۔ انشاءاللہ تہاݙی اللہ صحت ہی ٹھیک رکھسی، فرحت ہی ٹھیک رکھسی۔ اللہ روزانہ اکٹھ نصیب فرمیسی۔ اللہ برے محفلیں کنوں بچیسی۔ اللہ سارے پاکستان دے وسدے کوں ایجھا مدرسہ نصیب فرماوے، سالانہ جلسہ نصیب ہووے۔ تہاݙا میں گواہ ہاں، تساں عشر پورا ݙیندے ہو۔ ہر روڈ تے مدرسہ چلدا پئے، اے تہاݙی سخاوت ہے۔ تے اللہ ہی تہاکوں نعمتاں ݙیندا ویندے۔ نہ سارے بندے ݙساؤ، پہلے تہاݙے بابے ݙاݙے کول موٹر سائیکل ہن؟ ہݨ تسی خیرپور ہوٹل جو میں ݙٹھم خیرپور دا، اللہ، اڳے شام کوں میں پچھدا، انہیں آکھیا کھیر ہی ختم، مول صاحب، ہر شے ختم۔ ہݨ تسی ہوٹل تے ݙیکھو خیرپور والے ہے، نویں بݨائن۔ اے سارا نعمتاں اللہ تہاکوں قرآن دی برکت نال ݙیندا ویندے۔ مولوی عبداللہ صاحب فقیر بندہ ہے، نہ تہاݙا مال ضائع کیتس، نہ ٻال ضائع کیتس۔ تساں وی ہمت کریسو۔ اڄݨ کپاہ دا فصل شروع ہے، اللہ تہاݙے فصل برکت پاوے۔ انشاءاللہ دعا منگسوں، اللہ کریسی مݨ دا 4000 تھی ویسی۔ پنج تاں میں نہیں آہدا، 4000 ٹھیک نہیں بابا؟ پچھے مہربانی کرے، ولا عشر دا حساب کر تے مدرسے کوں ݙیوائے۔ تہاݙے عشر زکوٰۃ نال اللہ فصلیں کوں رنگ لئی آسی، ایݙو قرآن دا مدرسہ ہی چلسی پیا۔ الحمدللہ، سبحانک اللہ، اللہم صل علی محمد وعلی آل محمد وبارک وسلم۔ ربنا، ربی، ربنا، ربنا اصرف عنا عذاب جهنم۔ اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ اللہ رحمان ساݙے ظاہری باطنی غلطیاں معاف فرما ݙے، چھوٹے وݙے خطاواں معاف فرما ݙے۔ اے اللہ ݙیکھ، وستیاں وچ اڄ کل شادیاں دے اجتماع ہن، قرآن حدیث دے خلاف لوک گاݨے بجاݨے، گندے کم۔ اے لوک او ہن جیڑھے تیݙے قرآن دی خوشی منائی ٻیٹھن۔ اے اللہ، ٻڈھڑے، بزرگ، ٻچے، جوان، مائیاں، بیبیاں، مولا اللہ، جہاں تک آواز ویندی پئی ہے، رحمت فرما ݙے، ہدایت فرما ݙے۔ اتھائیں میں کݙاں کنوں آوݨ پیاں، گھراں وچ جلسے، مدرسے وچ ٻڈھڑے ساݙے جلسے ہوندے ہن، کجھ میکوں وی یاد ہن، او قبراں وچ پہنچ ڳئن۔ اللہ انہیں دے قبریں تے فیض فرما ݙے۔ اپݨے جامی صاحب دے بھائی حاجی محمد رمضان صاحب، اے اللہ انہیں دی قبر کوں جنت دا باغ بݨا ݙے، ٻچیں دی سرپرستی فرما ݙے، انہیں کوں دین والا بݨا ݙے، بیوہ دی سرپرستی فرما ݙے۔ اللہ بیوہ یتیم توں ݙیدھا کھڑیں، انہیں دی دستگیری فرما۔ مولا جتھاں جتھاں بیوہ یتیم ہن، اللہ، اللہ تیں امتحان گھدے، انہاں صبر کیتے، پاس تھی ڳئن، اللہ انہیں تے رحمت فرما ݙے۔ اللہ او ساݙے دوست ہن، انہیں دے قبریں کوں جنت دا باغ بݨا کے فرحت رحمت فرما ݙے۔ يا أهل التقوى وأهل المغفرة، اللہ رحمان، يا ذا الجلال والإكرام، يا ذا الجلال والإكرام، يا ذا الجلال والإكرام۔ اے اللہ، اے حج دا مہینہ ہے، ہر پاسوں لبیک دیاں صداواں ہن۔ اے اللہ، میݙا پریشانیاں توں ݙیدھا کھڑیں۔ اے اللہ، مہربانی کر، جتنی جماعت ٻیٹھی ہے، میں نہیں ڄاݨدا۔ ݙینہہ دے جلسے اچ اللہ، مظلوم عورت ہے، آہدی ٻیٹھی، مولوی صاحب، سارا ݙینہہ میں کم کریندی ہاں، شام کوں میکوں مریندے وی گھر والے۔ اے اللہ، کتنے جھولیاں خالی ہن، عید آئی کھڑی ہے، مہربانی کر۔ اللہ، ایجھی خاص کر ساݙی جماعت موحد مسلمانیں دے گھر نرینہ اولاد عطا فرما۔ یا اللہ، مہربانی کر، ݙینہہ رات ایہو وعظ کریندے ہیں، تیݙا قرآن سچا ہے۔ میں بھل ڳیا، روزانہ دے جلسے جتھاں جتھاں قرآن حدیث دا دیوبند دا جلسہ تھیندا پئے، اللہ انہیں کوں نرینہ اولاد عطا فرما۔ اللہ، اللہ، ساکوں اولاداں ݙتے نہیں، ول اولاد دی آزمائش کنوں بچا۔ ݙیدھا کھڑیں، حافظ قاری پڑھیاں ہویاں اولاداں کیا کھڑیاں کریندن پیو ماء نال۔ اللہ، پیو ماء زخمی ہن، مہربانی کر، اولاد دی بے حیائی، بد کلامی کنوں بچا ݙے، اولاد دی بغاوت، نافرمانی کنوں بچا ݙے۔ اے اللہ، چلو توں ایہو آکھسیں، کیڑھے منہ نال، تیݙے ہتھ ہی قابل ہن۔ میں تیکوں جواب ݙیندا ٻیٹھا ہاں، میں تیکوں واسطہ ݙیندا ٻیٹھا ہاں۔ اے میݙے سڄوں کھٻیوں قرآن حدیث والے لوک ہن، میݙے بدکاریں کوں نہ ݙے۔ اے اللہ، میں تیکوں واسطہ ݙیندا ٻیٹھا ہاں، ٻڈھڑیں دے ٻڈھیپے کوں ݙے۔ تیں آپ آکھے میں رحم کریں۔ اے چھوٹے ٻچے گناہیں توں پاک ہن، میں انہاں دی وجہ نال ہتھ اٹھائی ٻیٹھا ہاں۔ مہربانی کر، ہݨے ہݨے دلاں کوں پلٹ تے اولادیں کوں ہدایت ݙے۔ اللہ، ٻچیں والے عورتاں میکوں فون کریندن، مولوی صاحب، تیݙے کیسٹ اچ اساں جوان تھئے ہیں، شادیاں تھئے ہیں، خاوند ظالم قاتل، دولت تے غرور اچ، زنا ہے، او ساکوں دھکے ݙیندے، مندے کڈھیندے، سوہرے قاتل تھی ڳئے۔ ہائے اللہ، میں کیا کر سڳدا؟ میکوں فون کریندن، مہربانی کر، ہر گھر دی مصیبت دور فرما۔ ٻچیں والے عورتاں عید دے